بينما كان فريق من خبراء المعادن الروس منكبا على حفر الأرض تنقيبا عن المعادن، وذلك في كانون الثاني من عام 1951 ميلادية، ظهرت لهم فجأة ألواح خشبية منخورة. وبعد مزيد من التنقيب اتضح لهم أن كثيرا من الأخشاب مدفونة تحت الأرض قد تآكلت وبليت بمرور الزمان، ثم كان أن توصلوا وفق دلائل خاصة إلى أن الأخشاب تلك لوحات تنطوي على سر مكنون. تم وبدقة استخراج الألواح الخشبية وأشياء أخرى معها، ثم عثر من بينها على لوح خشبي مستطيل قد أدهش الجميع، فهو الأسلم من بين الأخشاب التي أبلاها الزمان، ويبلغ 14 إنشا طولا و10 إنشات عرضا، وقد نقش عليه بضعة أحرف. فما هي تلك الأحرف يا ترى؟ وما ذلك اللوح المستطيل؟ شكلت الحكومة الروسية لجنة للتحقيق والبحث حول تلك الألواح الخشبية، وذلك يوم 27 من شباط عام 1953 ميلادية. وكان أعضاء اللجنة خبراء في علم الآثار وأساتذة متخصصين باللغات القديمة. Dans les années 1850, George Smith, graveur de métier, passait ses heures de midi au British Museum. Je n'étais pas un spécialiste en archéologie, mais j'avais une fascination infinie pour tout ce qui touche à l'histoire, avec un intérêt très particulier pour les objets de l'ancienne Assyrie, bien que je ne sois jamais allé dans cette partie du monde. Je lisais absolument tout ce qui était disponible sur les cultures du Moyen-Orient et j'étais complètement captivé par le sujet. Visiteur habituel, Smith s'était lié d'amitié avec le directeur du musée qui fut impressionné par l'intelligence et l'enthousiasme de cet homme. On lui offrit un travail un peu spécial. Quelqu'un avait besoin d'assembler quelques-unes des 25 000 tablettes d'argile couvertes d'écritures cunéiformes déterrées dans l'ancienne ville de Ninive, remontant au VIe siècle avant Jésus-Christ. Les 10 années suivantes de ma vie furent passées à mettre ensemble ces anciennes tablettes d'argile, mais c'était plus difficile qu'un puzzle compliqué. Les inscriptions que je traduisis de ces tablettes affectèrent profondément le monde de l'archéologie. En 1872, après 10 années de travail, Smith tomba sur le récit d'un bateau qui avait survécu à un grand déluge et s'était échoué sur une montagne. L'histoire racontée sur ces tablettes, connue comme l'épopée de Gilgamesh, est exactement analogue à l'histoire de Noé dans la Bible, confirmant ainsi que le récit biblique n'avait rien d'une légende. Les découvertes fabuleuses de George Smith excitèrent énormément la curiosité scientifique et ravivèrent l'intérêt du grand public pour l'arche et sa possible découverte. وفيما يلي أسماؤهم ووظائفهم. سولينوف أستاذ في جامعة موسكو قسم اللغات. إيفاهان خينو أستاذ خبير باللغات القديمة في كلية ريتشيانا. ميثانون لوفارديك رئيس دائرة الآثار الروسية. تان مولكورت أستاذ اللغات في كلية كيفزو. ديراكون خبير النفائس القديمة وأستاذ في جامعة لينين. آيم أحمد كولاد المشرف على دائرة التنقيب في زاتكومون. ميجر كولتوف المشرف على مكتب البحوث في كلية ستالين. وأخيرا كشف سر ذلك اللوح الخشبي للجنة المتشكلة لهذا الغرض، ولكن لم يكن ذلك إلا بعد 8 أشهر من بذل الجهد في البحث والتنقيب والدراسة المعمقة، فاتضح أنه لوح من سفينة النبي نوح عليه السلام، قد نصب عليها للبركة والاستمداد بما كتب عليه. ولكن ماذا كتب عليه؟ كان في وسط اللوح
رسم يمثل كفا كتبت عليها عبارات باللغة السامية. هذه صورتها. وقد ترجمت لجنة التحقيق المذكورة هذا اللوح إلى اللغة الروسية، فكانت بعد 8 أشهر من التفكير والتدقيق. هذه صورتها كما جاء في مجلة ويكلي ميرور الصادرة في موسكو في 28 من أيلول سنة 1953 ميلادية، وصحيفة الهدى القاهرية الصادرة في 31 من آذار سنة 1954 ميلادية. وإليك الترجمة بالعربية. يا ربي يا مغيثي، بلطفك ورحمتك وبالذوات المقدسة محمد وإيليا وشبر وشؤير وفاطمة عليهم الصلاة والسلام، أعني. إن هؤلاء الخمسة أعظم الخلق، فيجب إعظامهم واحترامهم، وأن جميع الدنيا خلقت لأجلهم. إلهي بأسماء هؤلاء أعني، إنك قادر على هداية جميع الخلق إلى الطريق القويم.